inkastoo sida dhinaca kale dareemayo meelihii ugu daraamo wax xasaasisaana weli inay dhiman yihiin waan insha allahu tacaala waxna caawa ka gaari doono wax badanna habeen dambe haddii alla yidhahda soo bandhigi doono kulankii sagaalaad ee kulamadii shiicada ahaa caawa waxaan ka hadli doonaa dhowr arrimood insha allahu tacaala laba qodob oo igu dambaysa oon caqaa'idkooda ka soo qaadayo waan ka hadli doonaa oo la kala yidhahda caqiidatu rajca imaamyadu waa soo noqon doonaan ahlusunnahana waa la daldeli doonaa gaar ahaan intoodii duqaydii odayaasha u ahayd caqiide nuxurkeedu sidaa yahay iyo caqiidada labaad oo taqiya la yidhaahdo in waxa la rumaysan yahay la qariyo lagana been sheego hadday keentana dhaar lagu daro oo hadday keento ajir laga helayo say soomaalidu yidhaahdaan oo kaleeto haddaad meesha aad joogto meel laga ilaayo haddaad timaado ilbaa la istiraa caqiide aasaaskeedu yahay intaa insha allahu tacaala markii aan ka gudbo waxaan ka hadli doonaa waxaan ugu magac daray qiraa'atun fi lfikri lkhumayni dowladdan hadda waxaa aasaasa xilligan aan joogno iiraan iyana waxaa soo aasaasay aayatullaahi lkhumayni aayatullaahi ruuxullaahi waxaa tiraahdaa magacyada badan tiri haddaad rabto si isagoo fikirka dowladda uu ku dhisay ee uu rumaysnaa muxuu yahay anigoo keliya soo xiganaya wixii isagu uu yidhi gacantiisu ay qortay ama afkiisu uu ku hadlay oon cid kale u cuskanaynin oo cid kale waray ka sheegtay aan soo qaadaynin intaa markaan dhammeeyo insha allahu tacaala waxaan ka hadli doonaa qodobka ugu dambeeya oon qayb ka mid a soo qaadan doono sidoodaba nimanka shiicada la yidhaahdo taariikhda muslimiinta inta ay soo jireen awood iyo taagna ay yeesheen ama kayaan jiray iyo dowlad ay noqdeen ma waxtar bay ahaayeen mise dhib bay lahaayeen weligood waxtar ma noqdeen heer iyo hoba muslimiin ma la garab istaageen mise muslimiinta halbowlaha inay jaraan bay hidiya dhaqan u leeyihiin taasaan lagu qaybin doonaa taariikhdii hore iyo midda maanta taariikhdii hore insha allahu tacaala wixii hore soo dhacay ilaa laga soo gaaro toddobaatameeyadii baan ka hadli doonaa haddii alla yidhaahdo toddobaatameeyadii 1970-kii wixii ka dambeeyey ilaa 2006 bisha diseembarna insha allahu tacaala habeen dambe baan ka hadli doonaa qaybta iyo habeen dambe ba waxaan ku gebagabayn doonaa haddii alla yidhaahdo horta sidooda nimankani muslimiinta inta ay la soo noolaayeen maxay yidhaahdeen ma muslimiinta ay ku tirsanaan jireen mise kuma tirsanaan jirin qodobkaasi waa ugu dambaysiin doonaa marka hore caawa inaan ka hadlaan rabay laakiin hadda ugu dambaysiin doonaa caqiidada rajcada la yidhaahdo macnaha looga jeedo waxay yidhaahdeen marka ay ka hadlayeen rajca soo noqosho weeye min rajaca yarjicu wuu noqday wuu soo noqonayaa caqiidada waxa soo noqonaya waxaa looga jeedaa in badan oo dadkii dhintay ka mid ah baa inta qiyaamada aan la gaarin lasoo noolayn doonaa marka lasoo nooleeya dadka lasoo nooleynayana waxaa soo gudagelaya saddex qaybood baa dadka lasoo nooleynayaa a'imadii shiicadu ay lahaayeen ee 12-ka ahaa 12-kaba waa lasoo noolayn bay yidhaahdeen 11-kii dhintayna waa lasoo noolayn say leeyihiin maxamed ibn alxasan alcaskarigii 1200 oo sano ka hor dhuuntay ee meeluu galay la waayana meeshii saamiraaya uu ku dhuuntay gaadiidkii ciidanka u diyaarsanaabuu bud ka soo dhihi doonaa bay yidhaahdeen marka qoladaasi markay dhinteen kadib bay soo noolaan intii dhimatay kii la waayeyna waa la heli wuu iskeeni adduunyaday ku soo noqonayaa waa qolada koowaad qolada labaadi waxaa lasoo noolayn doonaa bay dhaheen madaxdii muslimiinta soo qabatay ee aan iyaga ahayn laga soo bilaabo abuubakar radi allahu canhu waardaahu soo mar cumar soo mar cuhmaan soo mar mucaawiya ilaa aakhiru dunya maalinkaa laga gaaro lasoo noolaynayo nin kasta oo muslimiinta hogaan iyo madax usoo qabtay ama nin mufti iyo culimo ka soo noqday ama nin mas-uuliyadun soo qabtay ahaa oo muslimiinta raad iyo taariikh ku leh oon shiico ahaynna waa lasoo noolayn doonaa
قولها صدح هذا اللي صورنا ولا عنده أنا وحاوي من محض الكفر أو محض الإيمان نينك إيمان خالص اللي من وشيعة المؤمنين تلوغة جيدو أو محض الكفر أما يسوي أب وانا جاهل يا عام إسكاهين شيعا نقوة يوسن نقضينا وعلى صورنا ولين محض الكفر والجهر وحلوغة جيدا ذاتك وحير هذا وعلى بقيبوت شيعة عامة إسكارة هذا هاي ملبكا إسكارتا غير سنون كمبيد أهين ونقونين سنظن الوحيدين عامة ملبكا ونسكارتا غير سنون دين تودا أقونين لبدا قولكم أجران لبدا قول قولنا وقول ذي إيمان كاتبتا اللتي من الشيعة هاي ذي الشيعة تقينا العلم وذي ملبكا وذي عبسليت قولنا وقول ذي سنظر علماء وهي ذي الدين تتقينا ملبكا سنظر الدينهان أقون وقنا ذي لولا قراء وحلوك لا يقانا من محض الكفر قراء قال لماذا السافرة الله تمد السنة أو محض الإيمان إيمان سافئ الله تمد الشعرة وهذا نمك المسلمين بأن هذه الأساس هذه يقانا صدح ذا قراء الله صور نورين ولذلك منك الإرادة شيخ مال المفيد أوائل المقالات صبح هذا كنت يكو يسراشن يشن يعني يكتاب منك الإرادة الحر العاملي الإيقاظ من الهجعة بالبرهان على الرجعة كتاب وبهي صفحة كنت لي سديدات والله والله الوحي كسو قولين ايان اريضا صوص على ذلك الدنيا كسو النقر يمركي كهل ايان النبي الخاتم نبي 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 ودى بيو صو النقر وصائر الأنبياء أنبياء كرب أنه الله صو النورين والأئمة المعصومون أئمة ذي أنقل دم يترين والله صور نولين ومن محض الإسلام ومن محض في الكفر نينك إسلام نمد يسوى إيسا في أهيد يكي قال نمد يسوى إيسا في أهيد والله صور نولين دون الطبقة الجاهلة طبقة الجاهلة عامدة أهيد الله صور نولين ما المعبر عنها بالمستضعفين مستضعفين تسكى التاقير ياشا يقول الله صور نولين ما يحمد رسالة مركل وحيه وحال صون ولين يا من على درجته في الإيمان نك إيمانك درجة دي سمال صرائي شوكتي ومن بلغ الغاية في الفساد يقوك فسادك يا حماشا هلكي ودا بيك قاري كلهم يرجعون بعد موتهم لما أنت مركل بنتين كذب بيصون نقنا يا قيارة كهر كواسي وعدتك صون نقنا يا محاك قرمي صون نقنا يا حلوا يسون نقرا يا وحوجي ويسكو يا رقبتين قار وحي رهدين إمامك غائب كي إما قنا إلا السوق يشيع ويسوق يا يعني إسلام الرد ما راه يا فردو بوح الحرين هي غيسن صلاة كو تشوغا يكو قرا حلقا أنا يتكنن يو كبقى أنت صلاة كو تشوغا نصابح نينكا مركا ويمادو بالكيني نينكا يا شيوخ ذا المفيد باكمل رقا قواوائل المقالات سبحان الله عشان يشنب وحكول هي وحي دعد وانتا عند قيام مهدي آل محمد من كان لسوء يمركو يمادين نقوم دونتا قولك لو حيريه الميا أنت مركوه الرئيس الحسين بن علي بأن لسوء نولين دونا مركاس كذب بعدد كان لسوء نولين مهدي بن رؤو إمان إياه إمام كيسوء يانو إمان دونا وحاكوه الرئيس الحسين بن علي بأن مركوه لسوء نولين وبحال الأنوار مجلس وحكوشة غيا جزء كنتني يا سدحات سبحان صدنا يا سجالات وحولي هي إنها من مبدأ رجوع الحسين إلى الدنيا حسين بن علي مركو الدنيا كسوة النقضة لغب العلوي لأنه أول من تنشق عنه الأرض ويرجع إلى الدنيا ومحايا رئيس سغا وحولي هي قفكوه الرئيه قبل يسوه فرمي دونا دلاعي دونا الدنيا كان ضدك رجع لأسوة النقضة يوه الرئيه قلوا حيرا لأن ميا marka u horeysa waxay ka bilaaban qabriga nabiga qolka uu ku jiray Aaysha radiyallahu anha wa ardaaha ba marka u horeysa ay ka bilaaban labadii qabri ee Umar iyo Abu Bakar baana marka koobaad la soo fagi labada soo horeeyay wax banaanka la keenay yiraadeen si kastaba ha noqotee warka murtidiisu intaan aakhira la gaarin iyo qiyaamadii baad kan la soo noolayn way maxaa loo soo noolayn وشدد اللي قاله يحيي بدكي والله صون نورين لو أدون كان لو سوي علين آخرين كان لقارين محيطها وشدد هو حاوي نمن عيل قري وادو علو بي
وعيل هين بدن كبريي با وحي ربا نفط وحي أمة ويليان نمان كأهل السنة اللي يراهده أنا دون ككدع السنوين حكمك اي وحان شيء اني ونوس وعنوائي اسكرع اللي هذا مربع دون كنتي اللي نوصو نوليو بان مرحك قراع عيناه وانين عيل بدن كبريي با وحي نفط كمة ويلين رعيد شعبك هاي من الله وشا كان ياه ونقصة برسين ياه آخر انتان لقارين كان الدنك كراع رسان دوناية وحبا يسكس فرا يسكس قوي قد انك صومان الى ان كان قالب انك عدك علي يا مسلمين تقبي بلانقاد نبي انان هاي سنة عليه الصلاة والسلام اسلام كنو صوم نقون دونه ودنك حكومي دونه وحبا وانقاري دونه صومان الى انه سيوه كريتوان وحي الاهلين بكو بحال الانوار مجلسي كيفاش محمد باقر المجلسي مفتي دولة الصفوية وكل شيء كان يجوك كنت انا يصدحها سبحانه فرطانات وحولي هاي وتجدد اللي هاي صون ولا انتاني وحيت هاي انتقام الائمة والشيعة من اعدائهم اي ماذا يضا يا شيعة يضا اني كار قوستان نمانكي عدو قدها وهم سائر المسلمين متمسلمين كو مسلمين تشغلين تذكروي مكاس وحولي هاي ماذا يضا وحنكسو قارنا يقوله halka dadka lagaga aargoosanayo waa xaqay wad maleenaysan halka dadka inta laga soo nooleeyo oo la isugu keeno rad badan dhiiga galgalan doonaan oo madaxa la guri doono waa safi iyo marwa dhexdooda say rumaysiin meel kale ama masjid alxaraam ka dhexdiisa wey ooda nimankii qaraamintada dadka meeshaas ay ku laayeen markaas ay waxay yidhaahdaan aimada yadii waxaan ka haynaa iyagoo leh kaanni bixmraana min acyun وميسرة ابن عبد العزيز وحاد امودا هدى سيب اللنقات كاسرون النقون دونا ان بها يران كوها يو حمران ابن اعين منك اللي يرادو يا ميسرة ابن عبد العزيز منك اللي يرادو يخبطان الناس باسيافهما سيفوه ذا يو ضد كساو رد حقاضية بين الصفا والمروة صفي مروة حيوة صفي مروة ضد كاللغو الله يرهو مسلمين ميا بزقارة وسكو ينفش باركتا هدوا ضد كعيلك الله قوه إلا الله يو هذا وحنا يا هاي مركلة مجلس في بحار الأنوار وحكومة جورينا يا جزء كم تاني سدحات سبحان الله فرتني كوبات بروح ولا يا هاي أمم دال لكين يا صهاد ما ينام صومري وحلا صون ولا النبي محمد يا أنبياء يوبان هذه شيعة وأرجو سنة يسوع سنة الله جا أرجو سنة يا أبو بكر يا عمر يا لدلدل يا لديل يا أنبياء محل الربا أنبياء محلوس ونهي الله كاني أنبياء وحلو كاني بوليها إني علي أسكر النقضان وحلوس ونهي بيرو وعلي أسكر تسير النقضان وحليها لم يبعث الله نبيا ولا رسولا إلا رد جميعهم إلى الدنيا حتى يقاتلوا بين يدي علي بن أبي طالب أمير المؤمنين نبي إلهي صدر مشر أندري لوسو عليين سيو عيدا كأدق علامة يا علي ونقضه أنبياء ودن عيدا علي ونقضه صمه حسي وكروش عي مرك أنبياء دي يا أنه وإسلاص وعنا أهل صنع مكة بيانوي علي ندرتيه إيقارسيين أنبياء دي ومن السيقى هو قابلين يا أسكر ويهين حسي وكروش عي صمه وحاني ريها الدبا حسين من علي إنه وحيله هرت السيد هذا بآخر الله يس حساب من مقشين آخر حساب مترتو وراقهم بعضك الله قريب آخر يعني الحساب هذا مرينه كان يعرف مسيرة هذا الحسابي إذا بعضك حساب يسمى إيه غم يا آخرين كان لجارين بأدوك حسين بن علي وأكو حساب يا بعضك هذا صدرت المغفلية اللي بحال الأنوار مجلسي جزك كنت أنا يصدح صفحة فرط أنا يصدح يحاسب الناس على يدي الحسين بن علي قبل يوم القيامة قيامة وكهر حسين بن علي مرتسي قامي صالو حساب دون ضدك فأما يوم القيامة قيامة ملك اللي قارسه فإنما هو بعث إلى الجنة أو إلى النار نار يتنم بعضك اللي وصل كرساري لو دريد معنى قيامة حساب مجري عزاته حسين بن علي توقع دوروي